او یار، ہک منٹ صبر تاں کر گھن، میں ٻلینا۔ دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ سو طبیعت ٹھیک ہے؟ تہاکوں پتہ ہے، میں ہاں تہاݙا موٹا فرینڈ۔ اڄ اساں اتھاں استاد کوں سݙوائے سے، پلیٹاں لویندے پئے ہیں، فریم تیار تھیندا پئے، سب کجھ کہنے۔ ساݙا کیمرہ مین استاد ہوری آئے ٻیٹھے تے پلیٹاں پلوٹاں تے کٹھا کیتی کھڑے ہیں۔ سامان سمون کل گھن آیا سے ملتان وچوں۔ اڄ اساں استاد کوں سݙوائے سے، اے تہاکوں چیک کروینے، استاد نال گفتگو کرینے۔ ہاں۔ استاد کوں پچھسوں بھئی استاد جی کیا کیا تھیندا پئے تے کیا کجھ تھی چکے۔ تے کجھ آ کے بھئی وقت ہی آویں کم کراوݨے۔ توں پہنچدا ہݨ آ ڳیا۔ موٹا فرینڈ، تیکوں پتہ ہے، پورے پورے ٹائم دے، پورا پورا ٹائم۔ موٹا فرینڈ پورے ٹائم تے آندے۔ پورے ٹائم تے آندے، اتنا ٹائم کہیں نہیں ہوندا ساݙے کول۔ اچھا۔ ٹھیک ہے۔ اساں ہݨ آ ڳئے ہیں، استاد کول پچھدے ہیں، سامان سمون تہاکوں گھن کے ݙے ڳیا سے۔ ہݨ ݙیہدے ہیں استاد کوں بھئی استاد کیا پیا کریندے۔ تے چھت اتے کنے فریم تیار تھی ڳئے سارا۔ اے ݙٹھے وے پیپ پوپ لڳے کھڑے ہوسن، کیمرہ مین تہاکوں ݙکھیندے۔ اے ایندے اتے ول پلیٹاں پلوٹاں لڳسن۔ او تہاکوں ݙکھیندے او۔ السلام علیکم استاد جی، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ استاد جی، کیا تھیندا پئے؟ چوکھا کم تھی چکے ہݨ؟ لالا، منے لڳ ڳئے۔ اچھا۔ انہاں دے اتے پیپ لے۔ استاد آہدے ادھا کم تھی ڳئے۔ ادھا۔ منے لڳ ڳئے۔ ہاں، استاد وی ادھا کم تھی ڳئے، ول توں ول۔ پہلے سݨو نا صحیح۔ سݨ ڳئے۔ بھائی، منے لڳ ڳئے۔ ہاں۔ انہاں اتے پیپ لیسوں۔ ہاں۔ اے ویلڈنگ وولڈنگ تھیندی پئی ہے ہݨ۔ ٹھیک ہے استاد، گرمی ہوئے تہاکوں پتہ ہے، ملتان وچ گرمی زیادہ پوندی ہے۔ اچھا۔ اوویں ماشاءاللہ اڄ ہوا چلدی پئی ہے۔ تے استاد کوں ویسے پاݨی شاݨی پلائی ٻیٹھے ہیں، ہوا شوا چلدی پئی ہے، کم تھیندا پئے۔ سکون والا کم تھیندا۔ اتے تاں ہوا لڳدی ہے، ݙو بھتے لڳے کھڑن، تے او کڈا کھڑے تھلے۔ ہاں، او تاں ٹھیک ہے نا۔ توں اے ݙیکھ، ویو چیک کر، بس اے ڳالھ۔ سارے اتھاں کنے چیک کرو۔ اے اپݨا کھیت ہے اتھوں۔ اے نا، دان شان لائے ہوئے، ویو چیک کر، ویو دا پتہ لڳدا ہے، ویو ہے، ہیں؟ ݙیکھ، ہاں۔ اچھا، دوروں کیمرے دے وچ ہی دوروں نظر آندی کھڑی ہے۔ ہک پاسے کالی ہے تے ہک پاسے پیلی ہے۔ زیادہ نہیں تھی۔ ہاں۔ گھٹ تھی۔ اللہ چاول ہے، ایویں سمجھو تھوڑا جیہا ہلکا جیہا اور لائے۔ کیمرے چ مکسنگ تھی کھڑی ہے، نظر آندی پئی ہے، بیج علیحدہ علیحدہ ہے۔ دوستو، ݙیہدے پئے ہوسو کہ ساݙی جیڑھی پہلے او والا اپݨا جیڑھا پہلے تے پلیٹاں اساں لائیاں چھت دے اتے۔ چھت سلا تھلوں کرݨی پوندی ہے۔ مسئلہ پریشانی بݨدی ہے۔ میں فریم اپݨا لویا ڈی سی چوک توں سامان گھن آیا تے اڄ ماشاءاللہ ساݙا استاد لڳا کھڑے کم تے سٹارٹنگ کیتی کھڑے، تقریباً ادھا کم ساݙا تھی چکا ہے۔ اے تساں ݙیہدے پئے ہو۔ ہݨ فریم بݨا کے جیڑھا اساں فریم دے اتے پلیٹاں کوں، ایندا ہک فائدہ میں تہاکوں ݙسیندا ونڄاں دوستو، ایندا فائدہ اے ہے کہ جیڑھے ساݙی پلیٹاں زمین دے اتے پئین، اے ڈبل گلاس پلیٹ ہے، پلیٹ ہے ڈبل گلاس۔ تے ڈبل گلاس جیڑھی پلیٹ ہے، تے پلیٹاں پیاں تے اوندا ہک سائیڈ جیڑھی کم کرے۔ مثلاً اگر اے پلیٹ اتے چوے ہا تے ݙوہاں پاسوں سیک لڳے ہا تاں پلیٹاں کم کرے نا۔ ہݨ ساݙی پلیٹ ہک پاسے ہک گلاس کم کریندا کھڑا ہئی تے ݙوجھا گلاس ساݙا کم نہیں کریندا۔ ایں واسطے ہݨ جیڑھا اے فریم تیار تھیندا پئے، پلیٹاں ساݙیاں فریم دے اتے آ ویسن۔ تے جیویں فریم دے اتے پلیٹاں آسن تے ڈبل گلاس ݙوہاں پاسوں کم کریسی تے ایندا فائدہ اے تھیسی پاݨی دا جیڑھا بہاؤ ہے او پاݨی وی زیادہ تھی ویسی، کرنٹ ودھ ویسی ایندے چ۔ تے ہیں واسطے جلد توں جلد اساں فریم دی سوچی ہے، فریم بݨینے۔ اے فریم ساݙا تیار تھیندا پئے، ݙیکھو ماشاءاللہ استاد صاحب پورے پورے سیمنٹ دے بھٹے تیار تھی چکے ہیں۔ او استاد جی، بھائی سݨدے وے استاد نے نویں لمبی لینتھ رکھ ݙتی ہے ہݨ۔ تے اللہ تہاݙا بھلا کرے، ݙیکھو فرمائشاں شروع ہے۔ بڑی محنت تے مشقت دے بعد ونڄ کے ساݙا فریم تیار تھیندا پئے۔ جیویں پلیٹاں گھسیسن، ہاں۔ ٹیوب ویل چالو تھیسی، ول ایندا رزلٹ ݙکھیسوں تہاکوں۔ پاݨی زیادہ تھیسی نا؟ پاݨی تھیسی زیادہ۔ اے ہݨ کیا 50,000، 60,000 لا ݙتے۔ اے تقریباً دوستو 50,000 نیڑے۔ کم ایویں تلی تے ایویں لنگھ ڳیا۔ 50,000 لڳ چکے تے حالی لڳݨ کار ہے۔ لڳدا پیا۔ اے جیڑھا بابا قائد اعظم ہے، اے انشاءاللہ پاݨی ودھوا ݙیسی۔ اے ماشاءاللہ، اے مہربانی ہے، بابا قائد اعظم ساݙے کول نہیں کھڑدا۔ اے تہاݙے کول کھڑنا ہی کائنی حالی۔ کھڑدا ہی نہیں۔ اے ݙیکھو استاد ہوری۔ حالانکہ او جناح وی ساݙی واقف کار ہے۔ ہاں۔ تے قائد اعظم وی واقف کار ہے، کھڑدا والی نہیں ساݙے کول۔ اصل تو فاطمہ نال تھوڑا جیہا۔ ہاں، فاطمہ واقف کار تاں ہے۔ انہیں آکھیا تو میرے بھرا دی عزت کیتی کرو۔ تساں عزت نہیں وے کریندے، تاں او ساݙے کول کھڑدا نہیں۔ جیڑھا تھلے سامان پیا، او تہاکوں ݙکھیندے ہیں بھئی کیڑھی کیڑھی، کتنی کتنی لینتھ آئی ہیں، کتنا خرچہ، کتنے فریم دا کیا کوئی میچ آئی ہے۔ اے 16 پلیٹ the frame تیار تھیا۔ 16 پلیٹ؟ 16 پلیٹ۔ اے استاد ہݨ تہاکوں ݙکھیندے، استاد سوراخ کریندا کھڑے۔ استاد جی، جی۔ اے ایندے وچ رکھ ݙیسو ایویں؟ جی، جی۔ اچھا، اچھا، اچھا۔ اے تہاکوں پتہ ہووے ہݨ استاد، بھائی میں سمجھو ایݙو والا کم ادھا مک ڳئے۔ ادھا نہیں مکا لے، ڈھیر دا نہیں۔ نہ، نہ۔ ہاں۔ حالے ایویں سمجھو ہک سائیڈ دا استاد فائنل کیتی کھڑے۔ ہاں۔ اے ہݨ پلیٹاں جیڑھیاں پئین اپݨیاں۔ اے پلیٹاں کھول کے اساں اتھاں تھلے رکھ چھوڑیاں۔ اچھا، ݙٹھے ہوئے ساریاں پلیٹاں اڄ اتھاں لتھیاں پئین۔ تے بھاݨے دے وچ ݙٹھے ہوئے سارے ڈنگر شنگر ٻیٹھن تے انہاں کوں ساجی اتھاں ٹرپین لائی ہوئی ہے چھوٹی جی۔ تے ماشاءاللہ چھوٹی جی نہیں، تہاکوں کھڑو ݙکھینے، ٹرپین ہی ݙکھینے، ہک منٹ، ہک منٹ۔ اے ݙیہدے پئے وے، اے ٹرپین ݙیہدے پئے ہوسو۔ اے ہناں پلیٹاں تے چلدی ہے۔ اے کھاݙا بݨایا ہوئے وݙا سارا۔ اے ݙیکھ لالا ہی ٻیٹھے ہوئے ݙیکھ لو۔ اے تلے لوہے دا سامان جیڑھا گھن آئے سے، او پئے تھیا بھاݨے اچ۔ اے ماشاءاللہ لالے نے ڈنگر پال رکھن۔ اے تھائیں کنے کھاݙے دھاندے رہندن تے پاݨی پیندے رہندن۔ اچھا، روٹر ہک ساݙے کول وکاؤ پئے تھیا۔ کہیں بھائی نے گھنݨا ہووے، او اساں ݙیوݨ واسطے تیار ہیں۔ دوستو، روٹی ساݙی آ چکی ہے۔ سدھا تھی آئے، سدھا تھی، توں پچھوں ݙیکھ، خیال کر کے۔ اور ٻال دی طرح کھلائی نہ کھڑاوے کم کوں۔ ہاں، یہ ہے، یہ تو یہ والا موٹیا۔ دوستو، تہاکوں پتہ ہووݨا چاہیدا ہے۔ ہاں۔ اتھاں استاد کول آ ڳیا، استاد دی خدمت تھیندی پئی ہے۔ اچھا، استاد دی خدمت کرے تو کوئی کم پکا تھیسی۔ ہیں؟ تو تہاݙا اے سالن آ ڳیا نا، اے موٹا برانڈ دی پلیٹ ہے، اے بوٹی چیک کر کے نا کیڑھی کیڑھی۔ او کاکا، ڳالھ سݨو۔ استاد جی، سدھے تھیوو نا تساں۔ تساں سدھے تھیوو۔ ایک منٹ، برابر تھی۔ تساں بس ہوتا وی لوگ ہیں۔ او استاد جی، ولاگ چھوڑو۔ اصل تہاݙے سر تے۔ اے موٹے برانڈ دی، اے موٹی موٹی بوٹی تیرے پاسے آ ڳیا نا۔ یار، ایویں کرو۔ ہاں۔ تساں میکوں چھوٹے والی ݙے ݙیو، موٹے والی تساں آپ رکھ گھنو۔ موٹا، جیویں موٹا برانڈ ہے، بوٹی وی موٹیاں موٹیاں۔ یار سݨو، ٻکرے تے کھادے کائنی سہی، یا ککڑی مل ڳئی ہے، او نصیب ہے۔ ساݙا ٻکرا کل دا آدم الحمدللہ کھڑیا نے۔ تہاکوں پتہ ہووݨا چاہیدا، کل تساں ٻکرے کھادے۔ اڄ اساں ککڑ کھاندے پئے ہیں۔ وائٹ کڑھائی کھاوݨی ہے کل۔ اور تاں نان چودا گھر روٹی کہیں کھادی نے۔ اچھا، ڳالھ سݨو، کل نا استاد ساݙا ڳیا ہئی چلا بہاول پور۔ اوکوں بابا ٻکرے لڳے کھڑے ہن۔ ساکوں وائٹ کڑھائی دی آفر ہی ملی ہے۔ بس ول تھوڑا گھر دیاں پریشانیاں دے وچ اساں مک ڳئے ہیں، اچھا۔ رک ڳئے ہیں۔ اڄ استاد کوں روٹی کھوینے۔ روٹی کھا کے پہلے اساں روٹی کھا کے ول تہاݙے نال نبڑدے ہیں کہ کیا کیا کرݨے، کتنے کتنے کوں جرمانہ ݙیݨے۔ ٹھیک ہو ڳیا؟ جرمانہ لڳسی۔ اچھا۔ ہاں۔